السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد عامر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ٻڈھاݨا ٹی وی۔ اگر ساݙے چینل تے نویں آئے ہو تاں موسٹ welcome, ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، ویڈیو لائک شیئر ضرور کر ݙیسو۔ تاں مزید کریندے ہیں بسم اللہ کر تے اللہ پاک دے فضل و کرم نال اڄ دا ولاگ شروع۔ توں پہلے سارے ویوریں کوں رمضان شریف دیاں تے عید دیاں مبارخاں تھی ڳیاں ایڈوانس۔ تاں اڄ اساں ویندے پئے ہیں اپݨے کھوہ تے، اتھاں جیڑھا نا اڄ ساݙی گندم اچ تھریشر لڳی ہوئی ہے۔ تاں تھریشر لڳی ہوئی ہے، داݨا نکلدا پئے، تاں ہݨ ڄل تے تہاکوں ماحول ݙکھیسوں۔ ہیں ٹائم ٹائم تھیندا پئے 2 وڄ تے 10 منٹ۔ تاں مزید ڄلدے ہیں، ہیں ٹائم گھر روٹی پکدی پئی ہے۔ تاں رمضان شریف اڄ اوویں 21 روزہ ہے پیا، تاں ویڈیو شاید تہاݙے کول لیٹ آندی پئی ہووے، کیونکہ میرا نیٹ پیکج ہے کائنا، لیساں ول انشاءاللہ اپلوڈ کریساں۔ مزید اگر ساکوں فیس بک پیج، انسٹاگرام تے ٹویٹر تے فالو کرݨا چاہو تاں لنک ڈسکرپشن وچ ہے پیا، مزید I D screen تے مینشن تھیندی پئی ہے، ساکوں ضرور فالو کر گھنسو۔ تاں اڄ پہلی ویڈیو جیڑھی روزے نال بݨیندا پیاں، کیونکہ کافی مہینہ تھی ڳیا میں ویڈیو کائنا بݨا سڳیا ہامی۔ تاں الحمدللہ روزے سارے رکھدا پیاں جیڑھی وجہ توں۔ تاں مزید ڄلدے ہیں اپݨے سفر دی طرف، تہاکوں ماحول ݙکھیندے رہسوں، ساݙے نال رہسو۔ روٹی ٻدھیندی پئی ہے تے بوتل رکھی ہاسے فریج اچ، اے چا گھدی سے، ہݨ ڄلدے ہیں ول اپݨے سفر دی طرف۔ الحمدللہ ہیں ٹائم کھاݨا چا تے کھوہ تے آ ڳئے ہیں تے کزن میݙا چائی ودے، لڳدے سالن ہی تھوڑا جیہاں ویٹی ودے۔ چلو خیر، تھریشر لڳی کھڑی ہے، ڄل تے تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ الحمدللہ ہیں ٹائم لیبر آلیاں کوں کھاݨا کھواوݨ توں بعد گھر ویندے پئے ہیں، پچھوں تھریشر لڳی کھڑی ہے۔ تاں ہوا ایݙے دی چلی ہوئی ہے، جیڑھی وجہ توں کافی زیادہ دھوڑ اݙی ہوئی ہے، دھند ہے پئی۔ تاں ہݨ اساں ڄلدے ہیں ونڄ تے تھاں گھر رکھدے ہیں، اوں توں بعد ویسوں تنگے چاوݨ۔ ول تہاکوں ماحول ݙکھیندے رہسوں، اڄ بھوئیں ڈھووݨے، داݨے ڈھووݨے، مزید ساݙے نال رہسو۔ اگر حالے تک ساݙی ویڈیو کوں لائک کائنی کیتا تاں لائک تے سبسکرائب چینل کرو تے ضرور۔ اتھوں تنگے چاوݨ ڳئے اٹھے ٹائم سوشل دکان۔ کریندے میں اڄ دی ویڈیو دا اینڈ، امید کریندے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہے تاں ویڈیو لائک شیئر ضرور کریسو، ساݙے چینل کوں لازمی سبسکرائب کر گھنسو۔ تاں مزید ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو اچ۔ اے ویڈیو میں کافی عرصے بعد اپلوڈ کریندا پیاں، تاں اڳلی ویڈیو انشاءاللہ جلد آسی۔ تب تک کیتے اللہ حافظ۔